سیکیورٹی بنشون ءِ ردا پاک افغان سیمسر ءِ جتائیں دمگاں تیرگواری ءِ تبادلہ ءَ پد پاکستانی سیکیورٹی فورسز ءَ پسہی کاروائی کتہ۔ فضائی ءُ زمینی کاروائی ءَ افغان طالبان ءِ بازیں چوکی ءُ عسکری تنصیب نشانگ جوڑ کنگ بیتگاں۔ سیکیورٹی بنشون ءِ ردا جھڑپ ءِ نیاما 133 افغان طالبان بیران ءُ 200 ءَ چہ گیش ٹپی بیتگ، جبکہ بازیں چوکی، ٹینک ءُ سلاہ ڈیپو تباہ کنگ بیتگاں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ صوبہ کے پی کے ءِ پاک افغان سرحد ءِ سرا افغان طالبان ءِ نیمگ ءَ چہ بلا اشتعال تیرگواری ایر جتگ ءُ گوشتگ کہ پاکستانی سیکیورٹی فورس ءَ فیلڈ مارشل عاصم منیر ءِ سروکی ءَ زوت مؤثر جواب دیان ءَ دژمن ءَ واضح پیغام داتگ کہ ملکی دفاع ءِ سرا کجام ہم سمجھوتہ کنگ نہ بیت۔ پاک افغان جاورحال ءِ پیش نظر ضلع چمن ءَ ہیلتھ ایمرجنسی نافذ، ڈی ایچ او ءِ ردا محکمہ صحت ءِ کڈنی ءِ سرا ضلع ءِ ملازمین ءِ چھٹی منسوخ کنگ بیتگ۔ درستیں میڈیکل آفیسر، پیرامیڈیکل اسٹاف ءُ ایدگہ عملہ لوٹ کنگ بیتگاں۔ کوئٹہ ءَ پی ڈی ایم اے ٹیم ءَ سریاب روڈ ءِ دمگ مسٹر کالونی ءَ برجاہیں ریسکیو آپریشن سرجم کتہ۔ حکام ءِ ردا نالہ ءَ ڈبتگیں چک ءِ لاش سوبمندیں کاروائی ءَ پد کشگ بیتگ۔ سوراب ءَ کوئٹہ کراچی قومی شاہراہ ءِ سرا پولیس ءِ بکتر بند گاڑی تراکناکیں مواد ءَ چہ نشانگ جوڑ کنگ بوتگ۔ چرشی سبب ءَ پولیس ڈرائیور خلیل احمد ویل جاہ ءَ شہید بیتگ۔ چمن ءِ دمگ تور پل ءِ نزیک ءَ یک لوگی ءِ گیس سلنڈر تراک ءِ آسرا کمرہ سرجم ءَ کپتگ، تباہ بوتگ۔ پولیس ءِ ردا 10 ءَ چہ گیش چک ہاک ءَ ہوار اَنت۔ ریسکیو کاروائی ءِ نیام ءَ انگت ءَ ہپت چکانی لاش کشگ بیتگ، جبکہ چار زالبول ءُ شش چک گیش ٹپی بیتگاں۔ ڈائریکٹر جنرل گوادر ڈیولپمنٹ اتھارٹی معین الرحمان خان ءَ برجاہیں ترقیاتی منصوبہانی تر ءُ تاب کنان ءَ رفتار، معیار ءِ چار ءُ ٹپاس کتگ۔ چیف انجینئر حاجی سید محمد ءُ ہمگرنچی افسران ہم ہمراہ بیتگاں۔ آئی ءَ پلیری کور ہور ءِ سرا میرین ڈرائیو ءِ زیر تعمیر کازوے معائنہ کتگ۔